بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل اے کے روپی کے ولاگز قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 6 دسمبر اور دن ہے ہفتے نا، اور موجود آں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور جلنے آں تساں کی دسنے آں کہ اج میرپور سائیڈ پر کیا ورکنگ ہے، اور اس تو بعد انشاءاللہ تساں کی لے کے جاساں اج جناب منگلا ڈیم نا خوبصورت جا ویو تکاساں۔ موسم اج جیڑا نا ابر آلود ہے اور ہوا جیڑی ہے نا، او وی بہت زیادہ چلی رہی ہے۔ ٹھنڈ تساں کی گیٹ اپ ماڑا تکی کے اندازہ ہوئی گیا ہوسی کہ ٹھنڈ بہت زیادہ ہوئی گئی ہے۔ تو باقی ہے کہ انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر تساں ویو تکائی کے نا، پھر تساں کی اج لے کے جاساں جڑی کس، بالکل جناب، رستے نے تساں کی ویو تکاساں، اور پھر جڑی کس جناب بالکل بن نے اپروں نا تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ تکاساں، کیونکہ بہت دیہاڑے ہوئی گئے نے اور منگلا ڈیم نا ویو جیڑا نا، او میں وی نہیں تکیا اس طرح، تے نہ تساں کی تکایا۔ تے اچھو، جلنے آں ہن ٹاپ والی سائیڈ پر۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر۔ ہوا جیڑی ہے نا اج بہت تیز چلی رہی ہے اور پانیاں نے اندر تکو ہاں لہراں اور سردی نی جیڑی شدت ہے نا، اس نے اندر بھی اضافہ ہوئی گیا ہوا ہے اور پتہ چلنا کہ بہت زیادہ کوئی بڑا طوفان اچھنے آلا ہے۔ ہوا نا جیڑا شور ہے نا، اس نے تو تساں اندازہ لانے ہوسو کہ تساں کی شاید ہوئی سکنا کہ ماڑی آواز جیڑی ہے نا، او بھی صحیح نہ اچھنی ہوئے، کیونکہ بہت زیادہ تیز ہوا چلی رہی ہے۔ اج صبح تو جیڑا موسم ابر آلود ہے، سائیڈاں بڑی زیادہ لگے ہو کہ بالکل پتہ چلنا کہ دھند پئی ہے اور پانی نیاں جیڑیاں لہراں نا، انہاں نے اندر بہت زیادہ طوفان آیا ہوا ہے۔ اے تساں میرپور سائیڈ نی ٹاپ اپروں تساں ویو تکن لگے ہو۔ میں کہ تساں کی پہلے موسم نی جیڑی ساری صورتحال ہے نا، او تکاں اور اندازہ لائی سکنے ہو کہ اج موسم نے اندر بہت زیادہ شدت آئی گئی ہے اور ٹھنڈ جیڑی ہے نا، اس نے وچ بھی بہت زیادہ اضافہ ہوئی گیا ہے۔ اس سائیڈ پر تکنے پے ہو گیا، بالکل نظر ہی کچھ نہیں اچھنا پیا دور تک۔ ویسے پہلے بالکل ہر چیز نظر اچھنی سی اور جڑی کس آلا جیڑا بن سی نا، او بھی اتھوں نظر اچھنا سی، لیکن اس لے تساں تکن لگے ہو کہ بالکل اندھیرا پیا ہوئے۔ اللہ کرے کہ بارش آئی جاوے، ویسے کوئی فی الحال چانس تے کونی لگنے۔ جس طرح کہ میں تساں کی لاسٹ ولاگ کی دسیا سی نا کہ جھنڈے جس طرح اڈنے ہونے نا، تے تساں کی اتھوں اندازہ ہوئی جانا کہ کس لیول نی ہوا چلی رہی ہے اس لے۔ تکو ہاں۔ ماشاءاللہ۔ اچھا، ہن اگے جلنے آں۔ جی ویورز، تکن لگے ہو، اے سٹارٹنگ وچ گڈی کھلتی ہونی ہے اور اج اس جگہ پر لئی آئے نے اور بیس وچ وی اس کی یوز کرنے ہونے سن۔ اور تکن لگے ہوسو کہ جیڑا بڑا بیم ہے نا، جیڑی 40 میٹر نا جیڑا پہلا بیم بنایا سی، اس نے اندر تساں کی پتہ نا، میں کافی دفعہ تساں کی اندر نا ویو تکایا ہوا ہے کہ اس نے اندر جیڑا نا ٹوٹل شٹرنگ جیڑی لائی ہیں اور بہت زیادہ شٹرنگ جیڑی ہے نا اس نے اس چوں تقریباً کڈی وی چھوڑی ہے اور باقی جیڑی ہے نا او وی کڈن لگے ہوئے۔ اس سائیڈ پر تساں تکن لگے ہو کیبلاں جیڑیاں پیاں سن نا، انہاں نے پائپ ہن جیڑے انہاں کی صاف کرن لگے ہوئے نے۔ تکن لگے ہو انہاں نے بڑیاں کیبلاں پئی سن، اے اور کیبلاں جیڑیاں فرش وچ پئیاں جیڑیاں۔ اور اگے جلی کے انہاں نے نال وی جناب اتھوں کیبلاں کڈسن۔ تکن لگے ہو اس جگہ پر وی اندر بندے کم کرن لگے ہوئے نے۔ اے تکو ہاں۔ اے تکو۔ اس تو اگے جیڑا وا نا 40 میٹر نی ٹاپ سلیب جیڑی ہے نا، او شروع ہوئی سی۔ اور اے تساں کی اپر جتنا وی تساں کی سامان نظر آئی رہیا نا، اے سارا اندروں کڈیا ہوا ہے۔ اور لکڑ نے جیڑے بالے سن، او وی اندر لگے ہوئے نے، او وی کڈن لگے ہوئے نے، اور بڑے گاڈر وی۔ اور ادھر تکو ہاں ویو اندر نا۔ اج جیڑا نا سارا فوکس اسے اپر ہی ہے۔ اور تکن لگے ہوسو کہ شٹرنگ جیڑی ہے نا، جتنی وی فولڈنگ لگی ہے نا، او ساری فولڈنگ جیڑی ہے نا اندروں او کھولن لگے ہوئے نے۔ کیونکہ مزید جیڑے نا چار پانچ سٹیپ تو بعد پھر اس پروسیس ہے نا، او شروع ہوئی جاسی۔ اور 20 میٹر جس طرح تساں کی پتہ نا کہ اس نے اندر جیڑا ہے او ویٹ پاسن اور کنکریٹ ہوسی۔ اس اج نا جناب تازہ ویو تکی رہے ہو، رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا۔ سائیڈاں پر جیڑی اسی شٹرنگ لگی ہوئی ہے نا، اس کی بھی کھولن لگے ہوئے ہیں۔ اور باقی جناب جتنا بھی سامان ادھروں نکلی رہیا نا، او سارا اس نے پر لوڈ کری رہے ہیں اور پھر ٹریکٹر نی مدد نال نا اس کی لئی کے جاسن کیمپ۔ تکنے پیو شدید ترین آندھی چلی رہی ہے، اس لے ہوا بھی ہے، لیکن پھر بھی جیڑا نا اپنا کم جیڑا ہے، او ساری لیبر کری رہی ہے، باہر والی سائیڈ پر بھی، اندر والی سائیڈ پر تساں تکن لگے ہوئے ہو۔ اور اس سائیڈ پر تساں تکنے پیو کہ ہر بندہ جیڑا نا او اپنے کمے چ لگے ہوا ہے۔ اور بڑے بیم نے اندر جیڑا نا مین فوکس آ، کیونکہ اندروں جتنی بھی فولڈنگ ہے نا، او ساری اج اس کی فارغ کر چھوڑسن، لائی چھوڑسن۔ اور یہ ہال جیڑا نا بالکل مکمل خالی ہوئی جاسی اندروں۔ اندر نا ویو۔ اے تکنے پے ہو نا۔ اے اس نی اندر نی ساری صورتحال ہے اور اندر جو ہے نا ساری اور اس کی جو ہے نا ہن خالی کرن لگے ہوئے۔ ساری فولڈنگ لائی کے رکھی ہوئی اور اس کی اٹھ چکی کرنا تو اوپر لئی کے اس۔ اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ ہے، باقی اینڈ والی سائیڈ پر فی الحال کم جیڑا نا او شروع کونی ہویا۔ جی جناب، ٹاپ والی سائیڈ نی ساری اپڈیٹ تساں کی دتی ہے، اور جس طرح کہ تساں کی پتہ نا کہ جس لے ایک سٹیپ مکمل ہوئی جانا نا سیگمنٹ، تے پھر اس تو بعد تھوڑا کم جیڑا نا او نارمل ہوئی جانا۔ ویسے نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، اس نی تیاری بھی کرن لگے ہوئے ہیں۔ اور جیسے رزلٹ وغیرہ جیڑا نا او کنکریٹ نا آئی جاسی، تے پھر جناب سٹارٹ ہوئی جاسی نیکسٹ سٹیپ وچ جناب گینتری کھڑنا وی، اور کیبلاں نی جیڑی ہے نا او سٹریسنگ وی شروع ہوئی جاسی انشاءاللہ۔ اے ہن میں پہنچی آیا جناب بن والی روڈا پر، تے اتھوں ہن جلنے آں جناب جڑی کس، تے ملاقات ہونی ہے جناب تساں نال اگے جلی کے۔ جی جناب، پچھانی گئے ہوسو کیڑی جگہ پہنچے ہاں، اور اج جائی رہے ہیں جناب جڑی کس، اور اتھوں جناب بن اپروں تساں کی ویو کراساں منگلا ڈیم نا۔ اے گیا ہن خالق آباد چیک پوسٹ کول پہنچنے آلے ہاں۔ اتھوں میں تساں کی ہن ویو کرانا وا، کتنا کُ پانی جیڑا نا اس سائیڈ اپروں کم ہویا ہوا ہے، اور پھر اگے جلنے ہاں۔ اے سامنے تساں تکن لگے ڈھیری رستم، ڈھیری بگا وی اس جگہ نا نام۔ ویسے پانی جیڑا نا، اے سامنے تساں کی نظر آئی رہے ہوسن، بلڈنگ ایک بنتی ہے پلراں پر، اس نے اندر پانی سی گیا۔ اور ہن تساں تکی سکنے ہو کہ اے ساری سائیڈ جیڑی ہے نا، پانی کافی زیادہ ادھر ڈاؤن ہوئی گیا۔ ویسے کم نہیں ہویا اجے، لیکن ڈاؤن ہوسی ہے۔ باقی اے جگہ ساری خالی ہوئی جاسی، اس تو پانی اگے لگا جانا۔ اے اسے جگہ پر میں کھلتے آں جتھوں پانی، اے جیڑا نا جگہ اے بھالی چھوڑی سی، اے سارا بن جیڑا نا اتھوں کریک ہویا سی، اے فیر دوبارہ تو تعمیر کیتا سی، اے تکنے پے نا۔ اے جگہ وی اور اجوا گارڈن نے سامنے تو وی، اے ساری او جگہ وے۔ اور سامنے اساں کی نظر آئی رہی ہوسی خالق آباد چیک پوسٹ۔ اور اس سائیڈ پر اساں کی او پارلی سائیڈ لئی کے جاساں، جیڑی سامنے اساں کی ٹریک نظر آئی رہیا ہوسی بن، اور جیڑی پہاڑیاں اساں کی اندر وچ نظر اچھنیاں، اس نے بالکل برابر اپر لئی کے جاساں۔ اور ادھروں اساں کی ہن ویو کرانے آں کہ ادھروں اساں کی پتہ چلسی کہ کتنا زیادہ پانی جیڑا نا ڈاؤن ہوئی گیا ہے اور اس لے پانی نا کیا جا ویو ہے۔ اے وی اگے جلی کے تساں نال جناب شیئر کرنے آں۔ اچھو ہن ملاقات ہونی ہے بالکل اینڈ پر جلی کے۔ فائنلی ہن میں کھلی کے تساں کی ویو کران لگیا۔ اے ویو ہے جناب جڑی گس نا۔ اج ہوا جیڑی ہے نا بہت زیادہ تیز ہے۔ اتھوں اگر تکو نا تاں پتہ چلنا کہ سمندر نے کنارے کھلتے آں۔ اتنیاں تیز لہراں چلی رہیاں ہوا نی وجہ توں۔ اتھوں تساں کی واضح نظر اچھنا پیا کہ کتنا زیادہ پانی جیڑا نا او اس سائیڈ اپروں کم ہویا ہوا ہے۔ او اس طرح کہ جیڑے بلیک اوپر تساں کی پتھراں نے نشان ہن نا، اے تساں کی سیپریٹ نظر آئی رہے ہن اور بن وائٹ ہن، اور جیڑے وائٹ پتھر ہن نا، اتھا تک پانی آیا سی۔ اور جتھوں جتھوں پانی لہنا جانا نا، اتھوں اتھوں پتھر جیڑے نا، او وائٹ ہن۔ اے تکو۔ جس لے پانی فل ہونا نا، اس لے اے پہاڑی جیڑی ہے نا، اے ڈبی جانی ہے۔ اور اس جگہ پر پہلے پارک ہونا سی، کیڑے کیڑے بندے کی یاد ہے۔ اتھوں جیڑا نا رستہ ہونا سی، جیڑی سیکنڈ اپ ریزنگ ہوئی ہے نا، اس لے اے پارک ختم ہویا اور فیر جیڑی کس نا اگلا پارک جیڑا او بنتا۔ اتھوں جیڑا نا سلوپ ہونی سی اور اس جگہ وچ جناب بڑا خوبصورت جا پارک ہونا سی، کیونکہ اے ساری جگہ اس لے نا ڈبنی کونی سی ہونی۔ کیڑا کیڑا بندہ اس پارک چ اس ٹائم وچ گیا ہوئے، لازمی تساں بانا ہوئے۔ اور اس سائیڈ پر جناب تساں تکن لگے ہو مین روڈ بن آلی۔ موسم نی اگر گل کراں نا تے تساں کی رستے وچ وی محسوس ہونا ہوسی کلپ وچ کہ بالکل جناب فوگ جس طرح ہونی ہے نا، اس طرح محسوس ہوئی رہیا ہے۔ اے پارلی سائیڈ جیڑی ہے نا، بالکل کونی نظر اچھنی، نہیں تے اتھوں اساں نا پروجیکٹ ہے نا جیڑا، او بالکل واضح نظر اچھنا ہونا ہے۔ لیکن اج بالکل پروجیکٹ نا ناں نشان وی کونی اتھوں، کیونکہ اتنی فوگ ہے۔ اور کچھ وی جیڑا نا اگے دسنا کونی پیا اس پورے ایریے چ۔ اگر تساں اس سائیڈ پر تکو نا تے اتھوں کاکڑا ٹاؤن جیڑا مینار ہے اور جتنی آبادی ہے نا، بلکہ اتھوں جیڑا او سٹی ہاؤسنگ جتھا بنن لگا سی پلچورا، او نشان وی اتھوں سامنے نظر اچھنے سن۔ اکثر میں اپنے ولاگ جتھوں میں او دسے تساں کی، لیکن بالکل تکو ادھروں ہر چیز جیڑی ہے نا بالکل ڈھکی ہوئی ہے۔ اور اللہ کرے کہ بارش ہوئی جاوے تے فیر اے فوگ وی ختم ہوئے، جیڑی خشک سردی ہے، نزلہ، فلو اور ہر بندے نی اس لے صحت خراب ہے۔ تے اللہ پاک کرم کرن تے فیر جناب بالکل نارمل موسم ہوئی جاسی، جیڑیاں اصل سردیاں نا فیر سٹارٹ ہوسن۔ فی الحال اے خشک سردیاں نے۔ اچھا، ہن ماڑا دل کری رہیا، او میں اینڈ پر جلاں۔ او تکن لگے، اک بچہ وی اتھا گیا تے اک بھائی ہور وی گئے ہوئے نے۔ او تکو، بالکل اینڈ پر۔ اتھوں تساں کی جلی کا ویو کرانے آں اور تساں کی دسنے آں جناب کہ لہراں جیڑیاں نا اج بہت زبردست لگی رہیاں۔ تے نال ماڑی ایکسرسائز وی ہوئی جاسی ہے۔ تکنے پھر بہت زیادہ ادھر پتھر ہن۔ اتھوں جناب چلنے چلنے نا ہن جانے آں بالکل اینڈ پر، اور ادھروں جناب تساں کی اج منگلا ڈیم نا خوبصورت جا ویو تکانے آں۔ اے بالکل جناب روڈ ہے، اور اتھوں ہن کاؤنٹ ڈاؤن سٹارٹ کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جانا تے میں بڑی سپیڈ چ جائی رہیا، مڑنے جیڑا نا پھر سپیڈ سلو ہوئی جاسی۔ کیا خیال ہے؟ صحیح نکیلے پتھر ہیں۔ واؤ، واؤ۔ بڑی زبردست ایکسرسائز بھی ہے وے انہاں پتھراں پر۔ بریک کونے لگنی ویسے اتھے۔ اے تے کوئی جی پتھر ختم ہوئی گئے نا۔ واہ، اگے ہن بالکل پلین آئی گیا۔ اور تھوڑے جے اگے جناب ہن جانا پیسی۔ اتھوں اپر نا ویو تکو ہن۔ واو، تکو جی، زبردست۔ اچھا، ہن جلنے آں اگے۔ اتھا لگنا کسے چولہا شولہا بنایا ہوا ہے۔ اتھا کوئی باربیکیو پارٹی ہوئی ہے، کیا خیال ہے؟ اے بھی جناب پھرن لگے سن، تاں بچے آئے نے فوٹو بنانے واسطے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ کدھر آئے سو؟ اے ادھر ہی نظارہ تکن۔ نظارہ تکن آئے، لگنا سمندر نے کنارے آئے ہو۔ بالکل۔ کیا خیال ہے؟ وہی فیل۔ ہوا تیز ہے اج بڑی زبردست۔ میں بھی یہ تکی کہنا تو ماڑے کولو نہیں رہنا، میں تو کول جلنے آں۔ ہاں، ٹھیک ہے، تھینک یو۔ تکو جی، بالکل ہن اینڈ پر آئی گئے ہاں۔ کیسا لگا تساں کی ویو؟ امید کرنا کہ تساں کی بہت زیادہ پسند آیا ہوسی۔ اے میں ہن بالکل اس ٹاپ نے اپر آئی گیا۔ اے ہن تک اتھوں گڈی نا نکی جی نظر اچھنی پی ہے۔ آ نظر آئی ہے؟ آ کھلتی وی چھت نظر اچھنا ہے۔ تکو ہاں، کیا خوبصورت سماں ہے۔ اج بہوں دہاڑے ہوئی گئے سن، تساں کی منگلا ڈیم نا ویو نہیں سی تکایا ماڑا، اس وجہ تو پروگرام بنتا کہ اج جیڑا نا تساں کی جڑی کس آلی سائیڈ پر کھڑیا جائے، لیکن میکی نہیں سی پتا کہ اتنا خوبصورت نظارہ ہوسی کہ میں بالکل پانیاں نے کول آئی جاساں۔ میں جسٹ تساں کی اپروں ٹاپ اپروں ویو دسنا سی کہ کتنا زیادہ پانی کم ہویا ہوا ہے، لیکن اے نظارہ تکی کہ ماڑے کولوں رہن نہیں ہویا۔ میں سوچیا کہ تساں نال بھی شیئر کراں۔ ادھر تکنے پے شیڈ بنتے آوے۔ تکو، کیا بات ہے جی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔